پيار علي، تون منهنجي پيار ۾ ڇا ڪري سگهين ٿو؟ مان تنهنجي پيار ۾ جان وٺي به سگهان ٿو ۽ پنهنجي جان ڏئي به سگهان ٿو. تنهنجي منهنجي پيار ۾ هي سماج الائي ڇو خوش نه آهي. ملڻ ته ڇا پر پري کان کلڻ به پسند نه ٿا ڪن. برش ڏئي پوء کلنداسين. تڏهن وڃي زماني وارن کي وڻنداسين. اڄ به مان تو واري ماسات کي ٽچ موبائل وٺي ڏني اٿم. تڏهن وڃي پاڻ کي ملڻ ڏنو اٿس. عشق ڪرڻ ايڏو جي سولو هجي ها ته ولو شيدي عشق کان ڀڄي نه وڃي ها. عشق ڪرڻ جي ايڏو سولو هجي ها ته اڪرم دئيارو به ڀڄي ڪو نه وڃي ها. عشق ڪرڻ جي ايڏو سولو هجي ها ته اعجاز ڪاٺين وارو به ڀڄي ڪو نه وڃي ها. منهنجا سهڻا عشق ايڏو سولو نه ٿئي. بس بس ٿورو بريڪ ته پير. هي عاشق اٿئي يا موري واري گاڏي تي مسافر به ٿي چڙهي. هڪڙو عاشق منهنجو مون کي ٽچ موبائل پيو وٺي ڏي ۽ ٻيو عاشق وري مون کي ڪپڙا پيو وٺي ڏي ۽ ٽيون اٿئي جيڪو نه اهو ڪار وٺي پيو ڏي. بس بس عمر کان وڌيڪ اوور لوڊ ٿي کڻي ڪٿي کڏي ۾ نه هڻي. رڳو عاشق رڳو عاشق اسان جهڙو پتاشا کپائيندا. پوء منهنجو منهن ڪهڙو ڪارو منهنجو مطلب آهي ته حڪم ڪر. مان توکي پنهنجي جان به ڏئي سگهان ٿو. ها! ها! جان به ڏئي سگهان ٿو. تنهنجي جان وٺي مان ڇا ڪندس؟ ياد اٿئي تون منهنجي ڪري ڪلام چوندو هئين. ڀلي تباهي ٿئي، عشق نه ڇڏبو، عشق نه ڇڏبو، پيار نه ڇڏبو، يار نه ڇڏبو پنهنجو. او چري، اهي ته عاشق جي جذبات ۾ چوندا آهن، پر انهن کي ئي خبر آهي ته خرچ ڪيڏو ٿيندو آهي. ڀلي تباهي ٿئي پر عشق نه ڇڏبو. هي ڳونٽن واٽي ٺوڙهو ڪري ڇڏيائين. خرچ کان لهرائين ٿو ته پوء عشق نه ڪر، هاڻي مان وڃان ئي ٿي. بي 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 روڪي روڪي روڪي. وري ڇا آهي؟ ڏس منهنجي اما اما ڪيئن شمع. مان تنهنجي عشق ۾ ڪار کپائي، پنهنجي رهڻ وارو ڪوارٽر کپايو، جيڪي منهنجي نالي ٻني مان سڀ کپائي، وري جيڪو ٽريڪٽر جيڪو هلائيندو هوم جنهن تي جلال جا ڪلام ٻڌندو هوم، الله مون کي ياد ٿو اچي مرحوم جلال، اهو به فرائي ڪري ڇڏيم. هاڻي به مان بچو آهيان. مون کي ڀلي موري واري پڙيء تي کپا، پوء جيڪي ٻه ٽي رپيا بچيا، گڏجي کائينداسين. تو جهڙو جانور ماڻهو ڪونه وٺندا. پهريان جانو، هينئر وري جانور. شمع، مان مري ويندوسانء امان، شمع مان مري ويندوسانء. مون کي جلدي کير پيار. مري ويندي؟ ڪڏهن مرندي مئا ته اسان گهر ۾ ماني ته نه پچايون. اڇا، ماني ڇو نه پچائيندو؟ تنهنجي ڪانڌ پيجي ۽ ٽيجهي جي ماني جو کائينداسين. گڏ کائڻ پيئڻ وارا، گهمڻ ڦرڻ وارا، گڏ اٿڻ ويهڻ وارا، اڄ منهنجو ڪانڌپو کائڻ لاء تيار. اهو اٿو اڄڪلهه جو پيار. عاشقو! ٻڌو، سڌرو، سڌرو، اڄڪلهه ائين ئي ٿيندو اٿو ڪانڌپو. هلو ها جانو ڇا وٺي آيو آهين منهنجي لاء؟ موبائل ماشاءالله ۽ ٻيو ها وڳا به واه واه ٻيو گاڏي تي سير به ڪرائيندي پوء ته واه جو مزو ٿيندو. هل ٺيڪ آ پوء مان اچان ٿي. جانو او جانو او اما او شمع او بي جو ردي مون کي به وٺي هل پاڻ سان گڏ مان ڀلي هوٽل جي ماني کاوان ٻيو ڪجهه نه تنهنجي عاشق کان پئسا ٿو وٺان ڀلا جانو مون کي سڃو ڪري هلي وئي آهي جانو. الا ڪٿي الا ڪنهن ڏٺو ته نه نه جانو.